Carek din silav gelê bînera nuha jî dema romala taybet bi Cama Cîhanê ye. Coş û heyecana Cama Cîhanê li Amerîka, Keneda û Meksîkê berdewam dikin. Bi berdewamiya lîstikan em hêdî hêdî ber bi qonaxa 32an ve biçin yan diçin. Yek ji tîmên ku derbasbûna xwe bo qonaxa 32yan misoger kiriye Almanya ye û yek ji sedemên ku Almanya cihê xwe di qonaxa bê de dabîn kiriye lîstikvanekî Kurd e. Hevkara me Bîta Meşayixî ev raport derbarê vê yekê de amade kiriye. Di Cama Cîhanê de niha navê herî germî lîstikvanê tîma Almanyayê Denîz Undav e. Undav li Almanyayê ji dayik bûye lê ew Kurdekî Êzîdî ye. Dayika wî jî gundekî bajarê Hesekê yê Rojavayê Kurdistanê ye û bavê wî jî gundekî Rihayê ya Bakurê Kurdistanê ye. Undav di tîma Almanyayê de dilîze û di Cama Cîhanê ya 2026 an de dîrokî dinivîsîne. Ew niha bi sê gol û du asîstan di pêşberka golkarkerê herî baş de di rêza pêşîn de ye. Ya herî balkêş ew e ku Undav ev her pênc gol û asîst tenê di 58 xulekan de çêkirine. Di lîstika herî dawî ya Almanyayê ya li hember Ivory Coast de piştî ku ket lîstikê golek avêt û di xuleka 94an de gola serkeftinê tomar kir. Bi vî rengî Undav niha di Cama Cîhanê de di rêza pêşîn de ye ku herî zêde bandor li golan kiriye. Tiştekî din ê balkêş jî ew e ku Undav piştî her golekê bi dîlana Kurdî şahiya xwe dike. Denîz Undav ne tenê golan davêje, ew çanda xwe jî nîşanê cîhanê dide. Ji malbatê Kurdên Êzîdî heta lûtkeya fûtbalê, Undav eslê xwe ji bîr nake. Belê gelê bîrana bi rastî nûçe û mijarên girêdayî Denîz Undav lîstikvanê Kurdê Êzîdî ku di nav tîma niştimanî Almanya de dilîze li seranserî cîhanê ne tenê di nav Kurdan li seranserî cîhanê belav bûye. Ji bo bêtir behsa vê mijarê û hinek mijarên din yên girêdayî Cama Cîhanî bikin ku her li Amerîka û Keneda û Meksîkê berdewam e niha Birêz Dana Kerîm bi awayekî zindî ji Belcîkayê bi me re yekek dana. Ez dixwazim behsa Denîz bikim. Yanî destpêkê de heta kîjan redeyê Denîz karîbû di nav çend roja de û di nav çend xulekan de kak Dana di deng û nav û dengê xwe li seranserî dinyayê belav bike. Silav rêz heye kak Sîrwan bo berêz tu bînere xۆشەویستەکان. بەڕاستی دەنیز پێشتر لە یەکێک لە یاریەکانی لە یانەکانی بەلجیکا یاری کرد لە یانەی یونیۆن لە برۆکسل و ئەوەی کە جێگای دڵخۆشیە بۆ ئێمە لەم پاڵەوانێتیە بەڵێ دەنیز زۆر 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 کاریگەریەکی باشی هەبوو بۆ هەڵبژاردەی ئەڵمانیا. یاری یەکەم ڕاستە بەرامبەر ئەو تیپە زۆر بەقوەت نەبوو بڵێن کۆراساو تیپێکی ئەوە نەبوو، بەڵام لەوێ گۆڵێکی تۆمار کرد و دوو ئەسیستیە و لە یاری دووەمە دوای ئەوەی لە دەقەی 60 هێنایە ناوە دیسانەوە دوو گۆڵی زۆر کاریگەری کرد کە ئەو دوو گۆڵی ئەو نەبوایە بڵێن یاریەکان نابرەوە. و ئەوەی جێگەی شانی باسە کاک سیروان تەنها یاریزانە کە بتوانێت لە یەدەکەوە بێتە ناوە و سێ هەتا ئێستا بە دوو یاری سێ گۆڵی کردووە. و شتێکی کەش کاک سیروان مادام ئێمار باسی یاریزانەکان ئەوەی بۆ من جێگەی دڵخۆشیە بێجگە لە دەنیز بوونی چەندین یاریزانی کوردە لە هەڵبژاردەی عێراق و هەروەها دوێنێ بینیمان کە گۆڵچی هەڵبژاردەی ئێران بە باشترین یاریزانی ئەو یاریە دەرچوو یاریەکەیان بەرامبەر بەلجیکا ئەویش هەر بە هەمان شێوە ڕەگەزی کوردە لە یعنی کاک دانا ئەم دکارە بێژن ئی ساڵ دەێ جاما جیهانی دە نوونەرەتیا کوردان بلکی یا هەری مەزنە لگۆر ئامادەبوونا یاریزانên کورد ناو وان تیمێن جودا دە. بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە بوونی شەش یاریزانی کورد لە لە هەڵبژاردەی عێراق و دەنیز و هەروەها گۆڵچیەکەی ئێران وەکو ئیشارتمان پێیە بوونی هەشت یاریزانی کورد ئەمە بۆ ئێمە جێگەی جێگەی دڵخۆشیە. بەڵام ئەوەی کە جێگەی لە هەمان کاتە تۆزێک دڵمان ناخۆشەکاوەیە بەبوونی ئەو چەنەها ملیۆن کورد بەداخۆ ئێمە وڵاتێکمان نییە کە خۆمان بتوانین نوێنەرایەتی وڵاتی خۆمان بکەین. باشە کاک دانا ئەز دخوازم وەرم تو وەکو دادوانێکی ناونەتەوەیی فوتبۆڵێ tu ji destpêkê de tu çaverê dike wê hinek guhertin yan hinek guhertin divê cama cîhanî divê pêşbirgê de çêbûne. Tu dikarî ji me re behsa ew ê herî girîng û serencrakêş bike ka çi gorankarî çêbûne ku ketine qada cîbicîkirinê de. بەڵێ ئەوەی کە لەم پاڵەوانێتیە ئەیبینین کاک سیروان و زۆربەی هاندەران و بینەرانیش ئەیبینن جێبەجێبوونی یاریەکە بە خێرایی، یعنی ئەمە وەکو جاران نییە بۆ هەڵدانی لایەک و مەسەلەن ئاوت. یاریزانێک تۆپەکەی ئەسڕی و خۆی مەشغوڵە کرد و کاتێکی زۆری ئەکوشت بە یاریەکە، بەڵام ئێستا تەنها پێنج سانی هەیە، پێنج چرکەی هەیە بۆی تۆپەکە هەڵدات و یاخود گۆڵچی کە تۆپەکەی ئەگر خۆیا بە عەرزا و زۆر کاتیان ئەکوشت و لە هەمان کاتیشا کاتێک کە یاریزانێک تووشی پێکان ئەبێت جاران مەسەلەن ئێستا هەر یاریزانێک کە بڵێ پێکانم هەیە ئەبێ بڕواتە دەرەوە دەقەیەک ئیتر ئەگەر پێویستی بە چارەسەر ئەبێ یان پێویستی پێی نەبێ ئەبێ دەقەیەک بڕواتە دەرەوە وە گرنگترینیشیان کاک سیروان کە لە یاریەکەی پاراگوایە بینیمان کاتێک یاریزانێک دەست دەخاتە سەر دەمی و قسە بەرامبەر یاریزانێکی تیپی بەرامبەر ئەکات ئەو یاسایە ئەو یاسایە گۆڕا ئێستا هەرچ یاریزانێک بەرامبەر تیپی بەرامبەر چی فانیلەکەی بکاتە سەردەمی و یاخود دەستی بکاتە سەردەمی یەکسەر کارتی سووریە دێتێ و ئەو حاڵەتەش یاریەکەی پاراگوای. بڕاستی ژی کاک دانا ئیساڵ دڤێ پەلەوانیە دە گەلەک تشتێن سەرنجڕاکێش گەلەک ڕێنما و قانونێن سەرنجڕاکێش و سەیر بگەلەک لە گۆر جەماوەران کەتنە وارێ کاریگەریە دە یانی تێن جیبجیکردن بە هەر حال ئیرۆ پشتی چەند دەمژمێران تیما عیراق یا نیشتیمانی لەگەل تیما فرەنسا یاری دکە. عیراق ئەم دەزانن د تیما د یاریا یەکێ دە بەرامبەر bi نۆروجێ 4-0 تێکچوو یانی شکەست. گەلۆ شانسێ عیراقێ یان پێشبینیە تە هەری کێم ji bo vê یارییا عیراقێ لەگەل فەرەنسا پشتی چەند دەمژمێران چنە؟ بەڵێ کاک سیروان یەک ڕاستکردنەوەی بچووک 4-1 کاکە گیان ئەیمەن حسێن گۆڵێکی کرد گوناحە. بەرێ بەرێ. نەوەڵا بەڕاستی جێگەی شتێک کە جێگەی سەرنج بوو بۆ من کاک سیروان بەلێ. ئەیمەن حسێن ژیانی تایبەتی خۆی لە هەموو لە گرنگترین ڕۆژنامەی بەلجیکا بڵاو کرا و هەروەها لە کاتی گۆڵەکەی کرد بێژەرەکەی بەلجیکا ئیشارەتی بەوەیە کە ئەیمەن حسێن لەلایەن داعشەوە باوکی کوژراوە و براکەی تا ئێستاش نەدۆزراوەتەوە کە ڕفێنراوە ئەمە جێگەی سەرنج بوو بۆ هەموو میدیاکانی بەلجیکا و ئەوروپا زۆر باسی ئەیمەن حسێنیان کرد کە ئەو تاکە گۆڵەی کرد و کە ئەو هۆکار بووە هەڵبژاردەی عێراق بگاتە جامی جیهانی. لەسەر پرسیارەکەی بەڕێزیشت لەسەر یاریەکەی فەڕەنسا بەڕاستی کاک سیروان زۆر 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 یاریەکی قورسە. فەڕەنسا وەکۆ زانین لەم ساڵانی پێشووە لە ساڵی 98 بڵێن کە جامی جیهانی برد و دوایی جارێکی کە جامیچکەی برد و هەروەها پار با بڵێین ببورە لە جامی جیهانی پێشوو لە قەتەر پلەی دووەمی بەدەستهێنا لە دوای ئەو یاریە بەهێزەی بەرامبەر ئەرجەنتین، ئەمساڵیش یەکێکە لە تیپە بەربژێرەکان بۆ بەدەستهێنانی جامی جیهانی، لەبەرئەوە یاریەکی زۆر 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 قورسە بێ بۆ بۆ هەڵبژاردەی عێراق بە تایبەتی کە مباپێ لەگەڵ مێسیا منافەسەی ئەوە ئەکەن ببن بە گۆڵکاری پاڵەوانێتێکە بە تەسەوری من ئەگەر من یارەکەی پێشوو چوار پێنج گۆڵ بێ بەڵام ئەگەر تۆپی پێش هەنێک گەلەک surprise ێ وێن هەنە ڕاستە کاک دانا یانی پرسا منی داوی حتا نها ڤان هەژمارەکە بەرچاڤ ژ یاریان هاتنە کرن بگشتی ت ئاستا ڤێ پێش برکێ حتا نها یانی جاما جیهانی حتا نها ت چاوا دبینی بڕاستی؟ بەڕاستی کاک سیروان ئەوەی کە بۆ من زۆر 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 جێگەی سەرنجە پێش دەستپێکردنی پاڵەوانێتەکە ترسی ئەوە هەبوو بەهۆی گرانی تکت و ئەم شتانەوە جمهور کەم بێ، بەڵام زۆر بە پێچەوانەوە خەریکە ژمارەی پێوانەیەکەی قەتەر و چەندین پاڵەوانێتی ئەشکێنێت و ئاستی تیپەکان لەبەرئەوی 48 تیپە هەنێک تیپ بۆ یەکەم جارە گەشتووە گەشتوون بەڵام هەنێک یاری زۆر بەهێزمان بینی وەکو یاریەکەی ئینگلتەرا بەرامبەر کرواسیا ئەو یاریە زۆر زۆر بەهێز بوو یاری خۆشتریشی تیا بێ یاریەکەی ئەڵمانیا زۆر زۆر خۆش بوو ئەو یاریە کە هەروەکو وتمان دەنیزی کورد توانی هەرچەندە من هاندەری ئەڵمانیا نیم بەڵام هاندەری کوردم لە هەموو سوچێکی ئەم دنیایە. باشە کاک دانا divê em bînin bîra temaşevanan jî ku tîma welatê te welatê ku lê dijî Belcîka do hember Îranê bû yanî bi kurtî gelekî kurtî bi çend çirkeyan da te ew encam çawa dîta Îran û Belcîka? بەڕاستی ئاستی بەلجیکا پێش پاڵەوانێتی جامی جیهانی چاوەڕوانەکرا یەکێک بێت لە تیپە بەربژارەکان، بەڵام بەداخەوە تیپی بەلجیکا ئەو ئاستە بەرزەی نییە و ئێران یارییەکی باشی پێشکەش کرد. فتبۆل وابوو گەلەک سپاس کاکە دانا کەریم دادوانێ ناڤنەتەویێ فتبۆلێ ت مەرە بوو ژ بۆ ڤان شرۆن حەتا جارەکە دن گەلەک سپاس.